إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ قوم گوں وتی مڑاداریں بچان و خاتونیں مات و گہاران و گوں وتی شیر گلڑیں آؤکیں اوبادگاں۔ اللہ ءِ کلام ہنچو کہ دنیا ءِ ایدگہ قومانی، ایدگہ راجانی، ایدگہ ملک و دمگانی راہ و رہشون و آیانی منزل و آیانی چراغ انت، ہمے پیما پہ بلوچ ءَ ہم اللہ ءِ کلام ءِ بستار و حیثیت ہمیش انت۔ اے قوم صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ءِ دور ءَ مسلمان بوتہ و ہما دور و تا مرچی ءَ اے دور و اے قرآن و ہمے مئے شمئے وتی جندے نزیکیں دور و زمانگاں پہ قرآن ءِ نام ءَ گوما چنکدر فریب و ظلم بوتہ، الحمدللہ، بلے بلوچ ءَ ظلم نہ کرتہ۔ اے گپا ہم ادا نیاریں۔ خبر چہ ادا کیتیں کہ اللہ ءِ کلام بنگیج بیت چہ سورہ فاتحہ یا۔ و مئے و شمئے اے لہتے دیوان کہ بوتگاں، ظاہریں قرآن کریم 30 جز قرآن ءِ پرنچ و خلاصہ وقتی کہ ما گوشیں سورہ فاتحہ ایں، گڑا اشی سرا اے گپ و اے بحث کم انت کہ ہر یک مئے دیوانے 10 تا 15 دقیقہ ایں۔ روت انشاءاللہ۔ اللہ رب العزت ءَ وتی صفات و وتی بود و وتی کمال و کرامات پہ انسان ءَ پدر کرتگاں۔ اے آیت ءِ تہا اللہ رب العزت ءِ یک شانے بیان بیت کہ آ شان اللہ ءِ ادا دنیا ءِ تہا ہم ہستیں، آخرت ءَ ہم ہستیں، بلے ادا اللہ رب العزت ءَ مہار ءَ را دراج کرتہ۔ وار و موہ و فرصت ءَ را پروردگار ءَ دراج کرتہ تاکہ انسان ہرچ کارے کہ کنت پہ عقل و فہمے بکنت۔ تو اللہ فرمان کا، مالک یوم الدین۔ مالک واہند ءَ گوشاں۔ مالک یوم الدین، یعنی اللہ ءِ ذات واہند و مالک انت دین ءِ روچ ءِ۔ و ادا دین ءِ معنی حساب و کتاب ءِ روچ۔ و حساب و کتاب ءِ روچ ءِ معنی آخرت ءِ روچ۔ ہما روچ کہ انسان ءِ دومی زندگی بنگیج بی و ہما دومی زندگی ءِ وقت و روچ و فرصت ابدی تباہی نعوذ باللہ یا ابدی سعادت کہ اللہ مئے نصیب ءَ بکنات، ہمشانی باری پیداک بی۔ اللہ جنتی پیدا فرمائنتا، اللہ جہنمی پیدا فرمائنتا۔ اللہ اے فیصلہ ایں کہ جنت ہم پر کن، اللہ اے فیصلہ ایں کہ جہنم و دوزخ ہم پر کن۔ بلے اے قانون اشتا اللہ رب العزت ءَ کہ جنت اگر یکے ءَ را دنت ہم پہ یک بہانہ و یک سببے، اگرچہ حقیقت اش انت کہ اللہ رحم و کرم۔ اور اگر کسی جہنم ءَ رو، فعلیہا، آئی ہما وتی بدین و گندگیں کرتگیں عملانی سبب انت کہ آئی پہ وتی تباہی ءَ وت کرتگ۔ اللہ رب العزت ءَ رب العالمین وتی صفت پیش داشت، الرحمن الرحیم وتی صفت پیش داشت، مالک یوم الدین وتی صفت پیش داری۔ اول تو بزانے او ای تمام مخلوق، منکر و منوک، دوستی دعوادار و دشمنی بیرک چست کنوک، تمام بزانت کہ شما تمام چہ اللہ رب العزت ربوبیت پرزونگ ءَ وارتا و زنڈ بوتگ ات۔ اگر فرعون بوتگ ات، ہم پرزونگ خدائی بوتا۔ و اگر اللہ یک خالص و مخلصیں انسانیں بندے بوتگ ات، اللہ منوک و آئی حکمانی منوکے، شما ہم چہ ہمے پرزونگ ءَ وارتا۔ ای بل کہ پیدا کرتگ و آورتہ زمین سر اللہ جندے ذاتا۔ نو ادا اللہ فرمانے کہ مالک یوم الدین، اللہ اے صفتا بے حال مکنے کہ اللہ ذات واہند یوم الدین ہے۔ و یوم الدین دگہ ایک آیتی تہا ذکر خیر اے پیم آہتا، یوم لا تملک نفس لنفس شیئا۔ آ روچے حالت و آ روچے چاگرد و فضا اے پیم بی کہ ہچ کسی دومی ہچ پیمیں کاریا اہت نہ کنت و آئی واسطہ درد وارت نہ کنت۔ یک، والامر یومئذ للہ۔ روچے بیت کہ آ روچا ایوک و تنہا اللہ خبر کار کنت و بس۔ کسے دگہ بوت نہ کنت کہ بیت دیما پکنزیت و ہام یا انائی بگوشی۔ ادا و بی مردم پتے ہبرا نزوری، براتے ہبرا نزوری، جائز یا ناجائز قطع نظر، بادشاہ ہبرا نزوری، لیکن آ روچا چش نبی۔ والامر یومئذ للہ، آ روچے حکم و حکمرانی و اختیار ایوک اللہ جند ذاتی۔ ہما روچا اللہ ذات مالک یوم الدین۔ حساب و کتاب روچے ایوک و تنہائیں واہند و مالک۔ روچے کہ وجاء ربک والملک صفا صفا۔ میدان محشرہ اللہ متوجہ بیت پہ مخلوقات گورا، اور اللہ فرشتگ ریزگ ریزگ ایر کاینت و صف و ریزگ بندنت پہ اللہ امر و حکمہ کہ آیانا چی دستوری رسی، آئی عمل کنگے خاطر۔ روچے کہ ہر انسان و سہدار و جانداری فقط و فقط وتا یک بے وس و بے اختیاریں چیزے گندیت و بس۔ انبیاء علیہم الصلوۃ والسلام، اللہ گچینی بندہ، ہما انسان کہ چہ آیاں اللہ رب العزت ہچ پیمیں نافرمانی نہ بیت و اگر کسانیں ہبرے چیزے جہل و برزے آئینی ہنچینی بیت کہ اللہ پسند نہ بوتا، اللہ آیانا معاف کرتہ۔ دنیا تہا ضمانت نبیانی معصومیت و بے گناہی ہے۔ بلے ہما روچا انبیاء علیہم الصلوۃ والسلام ہم وتی بے وسی ءَ گنداں۔ و حقیقت کل دنیا ہمیشہ بے وس ہیں، بلے ادا اللہ یک اختیاری داتا انسان را۔ انسان وس ادا ہمیشہ کہ اذان کہ بی نماز کنت ہم بوت کن چہ آئی، اگر نہ کن ہم گناہی بوت کن۔ رمضان روچہ گاہ داشتی، یہ ہم پرائی ممکن ہے، نہ داشتی، یہ ہم پرائی ممکن ہے۔ آئی وسا اے ہبر نیست کہ رمضان کہ آہد گوشتی، اللہ فرمان کن کہ روچہ روچگ ببی، گوشت من روچہ درائے گا ہچ نہیں۔ روچہ درائے گا نہیں لیں تاکہ نوبت پر روچگ بوگا مائے۔ نماز وقت ما آئے گا نہیں لیں تاکہ مارا نماز وانگی مبی۔ اے وس انسان را نہیں۔ فقط یک کاری کہ اے کارا کنے ہم گوں تو بی، نہ کنے ہم نہ کنے، تان و طاقت ترا۔ لیکن ایشی انجام و نتیجہ تئی دستا نہیں گڑا۔ آ کار کہ کنگی نو نہ کنئی، آرا ہم یک جستی بی، آ کار کہ نہ کنگی انت تو کنئی او بنی آدم، آرا ہم یک جستی بی۔ و اے تمام ان طرف روگا انسان۔ اللہ رب العزت آ روچے بادشاہی تن تنہا پہ وتی جند ذاتا اشتا و ادا اللہ رب العزت انسان و مخلوقات و کائنات را اختیار دات۔ ادا اگر اختیار صحیح کارمرز ببی، نجات، سعادت، خوش نصیبی۔ اگر اللہ داتگیں اختیاراں ناجائز استعمال بکن، گڑا آرا ای چیزے ہم وترا ملامت کنگی ہیں کہ اگر من گرفتار باں، اگر منی سرا بلاہی و مصیبتی کیتے، چہ منی گناہانی وجہ کیتے۔ تو ای زانگی انت کہ مالک یوم الدین، اللہ رب العزت حساب و کتاب روچے واہندے، یعنی اودا اللہ رب العزت گڑا حساب و کتاب وتگی۔ و انشاءاللہ العزیز کہ میں شمے دیمی دیوانانی تہا، آوکیں دیوانانی تہا ہمیں گپ گیشتر تلپچ و تالان کنگ و شمے خدمت ایر کنگ بنت۔ گوں اللہ حکم و توفیق ودی میں شمے دعا ہمیں بی بی کہ اللہ رب العزت اے چاریں روچاں زندگی گن کہ مارا داتگ انتی، وتی رضا راہ و کاراں مارا دلگوش بکن تاکہ میں آخرت چہ تباہی برکیت و اے دنیا تہا میں پاد و گام و میں راہ ہما طرف یہ بروت کہ آ طرف روگا اللہ راضی بی۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔